شاهي پٽ ۽ 1917 جو ٺهيل آهي. ۽ هتي توهان ٻڌايو ٿا ته 1963 ۾ اهو ٻڌايو ڳالهه. جي 1963 ۾ سائين هي ٺهيو آهي. تڏهن اسان جا وڏا. 1917 ۾ ٺهيو آهي ۽ 1963 ۾ توهان چيو پير سين سردار ۽ ايوب خان جي هتي دعوت ٿي اهو منظر توهان ڪيئن ڏٺو؟ اهو 63 ۾ ٿيو ۽ هي 1917 ۾ بنگلو ٺهيو. ها نه پير سين جي دعوت واري ڳالهه ٻڌايو جو پير سين شڪار ڪرڻ فرمايو. شڪار تي آيا پوء پاڻ ٻه دعوتان ورتائون گڏ. ها. ٻه سفر، هڪ سائين پٽ جي صدر فقير جي اسان جي ۽ ٻي امدو فقير برڙي جي راڄڙ. اهي ٻئي دعوتا هڪ ٻئي هڪ رات ٻي ٻي رات. هتي آيا هن بنگلي تي ۽ زيارت ڪري شڪار تي ڪيئن ويا تهان جو اٺ تي بادشاهه چڙهيو ۽ ايوب خان اهو به. صبح جو چڙهيا پاڻ ۽ شڪار تي پيا وڃن. پوء علي گوهر خان اڳيون چڙهيو. ۽ پير سائين پويون چڙهيو. پوء فقير جماعت ۾ چيو ڏسو سوار ۽ ڏسو وري پير سائين جو پويون سوار سان. ها جي بلڪل معنيٰ تاريخي لمحا هئا ۽ ايوب خان به اٺ تي سوار ٿيو. ها اهي اڳ ۾ چڙهيا علي گوهر خان هو چڙهيا اهو ايوب ٻيو سفر هيو. اهو ٻيو سفر هو. ٻيو سفر. ۽ اهو تتري سويل تهان ڪيئن نالو ورتو هو ڪهڙو علائقو ڇا؟ تتروئي. تتروئي. ها. تتروئي هتي علائقو آهي هي تهان جي ڀر ۾. ها تتروئي آ. تتروئي. ان تتروئي ۾ شڪار ڪيو ويو. تتروئي ۾ شڪار ٿيو. ٻه شڪار ٿيا هتي. ٻه شڪار ڪيا. ٻه شڪار. ايوب خان پير سين سدا علي گوهر خان ٻاري ماڻهو گڏ هئا مهمان. هي اهو بنگلو آهي جتي پي سين رهيا هئا خير جا. ها هي بنگلو آهي. سائين ان ۾ جاڳڻ خان ڀيو به هيو. جاڳڻ خان ڀيو هو سردار جاڳڻ خان ڀيو. ها. نه واقعي هي تاريخ جو حصو آهي. تاريخ جو حصو آهي بلڪل. ڏسو نه توهان ڪڏهن جو آهي هن وقت تائين در اهي ساڳي پچائي نه آهن. ها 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 نه بلڪل بلڪل. ڪا لڄا به نه آهن هيڏي هوڏي. شاهه صاحب سائين بلڪل واه واه ماشاءالله ها. تمام سٺو تمام فرش به ڏسو سائين هن مهل تائين اوڙو لڳو پيو ها هن مهل تائين فرش اوڙو لڳو پيو ۽ وري جماعت کي ڪم اچي پيو سٺي ڳالهه آهي ڀلي آهي يا جماعت جي فتح ۽ ڪاميابي آهي. ها جهليون هي جهليون معنيٰ هي هوا جيڪا هڻن ها اهي هلي اهي هوا واريون هوا نه ڪي ماڻهو هوا هڻندا اهي هي اهي يا هي جيڪي پردو پردو جيڪي هي ٽنگي پيو پردي واريون. نه نه هوا لڳي ٿي. هوا واريون. ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ بهتر هي چاڙهي اٿس هن پاسي هي چاڙهي اٿس ڏاڪڻ. ها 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 هي چاڙهي اٿس. ها نه نه بلڪل صحيح هي تاريخي آهي تاريخي آهي بسم الله بسم الله ها 1917 لکيل آهي. ها بلڪل بلڪل بلڪل.